گاہے ن٘دانگ چِکپو چِکپو لہ فراٹ چی بیری۔ زیارت لہ گوے وخ لہ، حج لہ گوے وخ لہ کھو مومن جُوتا توبہ بیاسے گوے۔ توبہ بیاسے گوے۔ ماتم سرِنگ نُو لنگسے، مسجدِنگ نُو لنگسے لے مومن کُن ن٘تی سمنگ مِنتھُوک چی اونگسید، اوسے چُولی زوسید، فلان زوسید، چِکپو چِکپو لہ بخشش بیا کھیونگ، بخشش نہ زبن تھورو نہ بخشش زبن گوران۔ وأما الظلم الذي لا يترك، خداوند عالم سی قصاص لینے میدپی فُورے تنگ مید۔ زدے لینے میدپی یق مید۔ بخشش بیا مید نہ فقط، زدے سنگ حتماً لینید۔ فظلم العباد لبعضهم بعضا، انسان کُنی سی کھودانگ چِکپو چِکپوے درمیانِنگ بیا یودپی دے ناانصافی۔ ینگ چِگی حق زگقسید نارے، ینگ چِگی کھہ ناانصافی بیاسید نہ، ظلم بیاسید نہ، خداوند عالم سی بخشش بیا مید، بلکہ قیامتی جق لہ جب تک کھوے حق پو کھوینگ نہ کوخسے میدپی کھو لہ کھوانگ ینگ آزادی کھوانگ مید۔ کھوے توبو کھوانگ دیو اِن، کھوے حق پو کھو لہ واپس مِنما۔ لیکن دو وِنگ نُو ینگ نہ ن٘ا لہ خسمسے یود، حتماً ن٘وا مال چی ہرکُوسے کھیونگفی دُوکتُوک۔ حتماً چِگی کھہ تیانگما رگوسپی دُوکتُوک نا۔ ینگ نہ ن٘ا سی 24 گھنٹِنگ نُو قسم ہائی حقوق الناس پامال بید۔ گاہے سمنگ مِنتھُوک بیاسے، گاہے اشارہ بیاسے، گاہے مختلف طریقی کھہ اذیت بیاسے، گاہے مسخرہ بیاسے، گاہے مذاق بیاسے، گاہے ینگ نہ ن٘ا لہ مہ ڈرِکفا چِک نہ چوق مختلف تہمت تنگسے۔ دیونگی ذریعہ کھہ ینگ نہ ن٘ا سی چِکپو چِکپوے حق تلفی بے اِن۔ خداوند عالمی کسل بیونگ مطابق، امیر المومنین بیان مطابق، کسل بیونگ تی خداوند عالم سی کھوے گناہ پو لہ بخشش بے مین، جب تک کھوینگ نہ حق پو لینے میدپی۔ دیوی فری اِن ینگ نہ ن٘ا لہ قیامتی بارِنگ نُو خداوند عالمی زیربا سونگسے چی، یوم یفر المرء من ابیہ و امہ و اخیہ و صاحبتہ و بنیہ۔ قیامتی جق لہ لے یہ خشچن اِنما یودپی اتو تھونگسے شورید، دوست پو تھونگسے شورید، ان٘و اولاد تھونگسے شورید چا؟ دنیائی کھہ سونگفی دے ناانصافیو کھوانگ لہ دوسے رگوسے در پہ در یودپی دے اعمال پو وِنگ نہ حصہ فیونگید زیرے۔ ینگ نہ ن٘ا لہ دنیائی کھہ حصہ فیونگید خسمسے ژامژے تمما زیربا در پہ در بی اِن۔ دے یودپی مختصر، دے جِنگ پو لہ فید گیگا، ننگ پو لہ فید تنگما گیگا، پنشن پو فید گیگا، پنیو فید گیگا، دیو زیربی کھہ ینگ نہ ن٘ا دنیائی کھہ شورے کھوربی اِن۔ در حالی کہ دو پورا بیا ینین دُوکسے، کھوانگ لہ واپس تھوبین دُوکسے، لس بیا ینین دُوکسے۔ لیکن قیامتی جق لہ فائل کلوز، ینگ کھو لہ تھوی چنگ جگہ مید، صرف دیکھہ نہ کھیربی جگہ اِن دو فری گنگمہ چِکپو چِکپو تھونگ شورے۔ بس دی ناانصافیو لہ خداوند عالم سی بخشش بیا کھوانگ مید۔ مگر اینکہ ایوی حق پو واپس مِنے میدپی دیوی فری ینگ نہ ن٘ا سی دے گاہے ن٘دانگ چِکپو چِکپو لہ فراٹ چی بیری۔ زیارت لہ گوے وخ لہ، حج لہ گوے وخ لہ کھو مومن جُوتا توبہ بیاسے گوے۔ توبہ بیاسے گوے۔ ماتم سرِنگ نُو لنگسے، مسجدِنگ نُو لنگسے لے مومن کُن ن٘تی سمنگ مِنتھُوک چی اونگسید، اوسے چُولی زوسید، فلان زوسید، چِکپو چِکپو لہ بخشش بیا کھیونگ، بخشش نہ زبن تھورو نہ بخشش زبن گوران۔ ینگ ن٘ا نہ سنگ دقسے گوید یا۔ لے لیخمو سونگ فائل صاف سونگسے گوین یود۔ ہر ایک پو لہ زیری ن٘ا ینگ لہ چی بیاسفی اِن زیرس نا۔ ن٘ا کھیری چی حق زگقفی اِن زیرس نا، کھیری مِنتخ پو ن٘ا فلان جگی کھہ چی بیاسے لینفی اِن زیر، دوی با اللہ بخشش بیرے مہ ہلتوس۔ صاف واضح بیاسے زیرفی لزا لہ بخشش بیاس نا، کھو شارگو لہ پتہ میدپا نارے بخشش یا۔ دو ینگ نہ ن٘ا لہ فائدہ اونگما۔ صلوات چِک سلام۔